سلام سلام فتواتن كبرانن أما اللي علم تركو نيشانا اللي بيتساب كمي تخونو كل سلام اجزاوير مسكن بوغاني سلامية نسخاتكم ون بابزار لهم هو سلامكم بزحترف كبلالي بعد تمر تسفايا انكو عدما نوشانا لي بسلام مزاقهم نيلو معنتي فيديو زخوون كاني كم ذات ريوار لهم واقع وركيلو معنتي تحدش نقرن هو واسي خلق أنيس ونزبل أبدك بناي دقا بناي وج إزر لواقع كان رأينا مالتي كاب 18 كارات جميرناس كا 24 كارات زلو وانا كارات أو سعودي أو دبي أو بحرين كواتار بناي حساسكم مسافة مازي أو جرمن أو أمريكا أستراليا كندا أبيتم عالم تركوا واقع حزلكم مزئنه سكعبي دفز آمن هتكتاتلو بأخرة عدم نشان علي حديش تزخونكم سبسكرايب نبارا زخونكم كعاد لايك شرنا قوركم نخت هبرتها تعني بتحت النايل لو سناي زانحيت سناي مكتتال ترقص الدخيل بس الجو بعين ريو سدي عجو مال معن دخيل على انقفرس نعاخ خذل سماي تفرس كي يقول اكيد ورنا تحاي لالك حزمو نعنا مساي كبرت حواتي تماليسنا تراخينا هنا لو معنتي قنبات 18 ويكعا مي 26 يزخون زلو بمجمرة أنريو ناي سعود أب سعودي زركب واقع ورق يخون مالتيو بمجمرة أنريو بعال 18 كارات يخون بعال 18 كارات أب سعود عرب مالتيو نحن تقران ورقي 400 10 الريال ناتنشيت يركب بزي منم عينت توسخي مالتهم نايتا ورقي واقعيا زي مالت نتورق اللي زين جيروم صراحة راحتنا نيجا خراي ناي منقص قبر ويكعبات زي كاتتا مالتيو كاو بعد 21 كاراتنا نري 21 كارات أب سعود عرب نحن تقران ورقي ب481 رياليو كشيات وعيل الزلو مالتيو 22 كارات كعا أب سعود عرب نحن تقران ورقي ب504 ايو كشيات وعيل زلو مالتيو كاو ياهو بعد 4 كاراتيو زي مالت 100% نصه ورقي من عينت زي حوسو بورق بتشال سراح وينو نايزي واقع دما بناي سعود عرب ريال نحن تقران ورقي ب548 رياليو كشيات وعيل زلو قصيلنا نريو ناي دبي ورقي واقع يخون او دبي بعال 18 كارات نحن تقران ورقي ب400 كلتن درهم كشيات وعيللو ازيون تمساسالي منم عينت زي كاتتا نايتا ورقي واقع بتشايا مالتيو كاو بعد 21 كارات نهري 21 كارات او دبي نحن تقران ورقي ب470 درهاميو كشيات وعيلو زلو مالتيو كاو 22 كاراتنا نري 22 كاراتون او دبي نحن تقران ورقي ب491 دولاريو يقرتا درهاميو كشيات وعيلو زلو كاو بمجرشا نريو او دبي بحالة 4 كارات يكون 24 كارات هاجر دبي مالتيو نحن تقران ورقي ب533 درهم كشيات وعيللو نسهم بخندي جزيهم نزل او كومنت صحافو مالتيو كاو قصيلا نريو او جوردان زلو واقع ورقيو جوردان بعال 21 كارات ياوني جوردان جنزب ديناريو كاب اومان كاب بحرين يشتي حسر زلو خين جندما ديناريو كمناي كويت ديناريو زوع مالتيو اف جوردان بعد 21 كارات بناي جوردان دينار نحن تجرام ب9 ديناريو كشيات وعيلو زلو ياوني جوردان دينار حزي ببلاك ماركت كاب 360 بصح مالتيو كاو بعد 22 كارات كعا اف جوردان نحن تجران ورقي ب95 دينار كشيات وعيللو 4 كعا نحن تجران ب200 دينار كشيات وعيللو مالتيو
ቀፂልና ንሪኦ ኣብ ሃገረ ኳታር ይኸውን ኳታር ዘለኹም ክብራት ኣሕዋተይ ናይ 21 ካራት ኣብ ኳታር ማለት እዩ ናይ ኳታር ገንዘብ ሪያል ይበሃል ምስ ናይ ስዑዲ ንእሽተን ይመሳሰሉ ግን ድማ ናይ ሓንቲ ቅርሺ ልዩነት ኣለዎ እምበር ተመሳሳሊ ይሸርፉ ኣብ ኳታር 21 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብ466 ሪያል ክሸጥዎ ውዒሎም ኣለዉ 22 ካራት ከዓኒ ብ480 ናይ ኳታር ሪያል 24 ከዓ ብ532 ናይ ኳታር ሪያል ክሸጥዎ ውዒሎም ኣለዉ መይ 26 ወይ ከዓኒ ጉንበት 18 ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ኩዌት ዘሎ ዋጋ ወርቂ እዩ ኣብ ኩዌት ዘለኹም ክብራት ኣሕዋተይ በዓል 21 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኩዌት ዲናር 34 ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ 22 ካራት ከንቴልኩምኒ ንሓንቲ ግራም ወርቂ ብ41 ዲናር ወይ ከዓ ናይ ኩዌት ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ 24 ከንቴልኩም ብናይ ኩዌት ዲናር ንሓንቲ ግራም ወርቂ ብ45 ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ያው ብዓለምና ብጣዕሚ ክባር ተሽርፍ ዓዲ እያ እስካብ 610 በፂሑሉ ሕዚ ማለት እዩ ሕዚ ንሪኦ ብዓለምና መበል ካልኣይ ደረጃ ክባር ገንዘብ ተሽርፍ ኦማን እያ ማለት እዩ ኦማን ኣብ ሃገር ኦማን ዘለኹም ዋጋ ወርቂ በዓል 21 ካራት ክንደይ እንዮ ተልኩምኒ ንሓንቲ ግራም ወርቂ ብ47 ዲናር እዩ ዝበሃል ገንዘቦም ብ47 ዲናር ማለት እዩ በዓል 22 ካራት ከተልኩምኒ ንሓንቲ ግራም ወርቂ ብ51 ዲናር ማለት እዩ 24 ከተልኩም ደሞ ንሓንቲ ግራም ወርቂ 56 ናይ ባህሬን ዲናር ማለት እዩ ቀፂልና እንሪኦ ደሞ ኣብ ሃገራ ኣሜሪካ ትርከቡ ደቂ ዓበይቲ ይኸውን ኣብ ኣሜሪካ ትርከቡ ኣሕዋተይ በዓል 21 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ክንደይ ንህትልኩምኒ ኣብ ኣሜሪካ እዚ ብ121 ዶላር ክሽየጥ ውዒሉ ኣሎ ሕዚ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ክንደይ እዩ ተልኩምኒ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ እስካብ 103 እዩ ስለዚ ኣብዚ ንእሽተን ይውስኽ ግን እዚ እቲ ወርቂ ናብ ዲዛይን ተቐይሩ ዝተሰርሐ ኮይኑ ግን ድማ ቫት ከምዚ ናይ ሰራሕተኛ ናይ ገዛ ኸላይ የተወሰኸ እምበር እቲ ወርቅስ ናብ ዲዛይን ዝተሰርሐ እዩ ማለት እዩ እቲ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ እንሪኦ ግን በዓል 21 ካራት ማለት እዩ ንእሽተን ቅንስ ዘበለ እዩ ናብ ምንም ዓይነት ዘይተቐየረ እቲ ወርቅስ ከምኡ ኣይልኸሉ ዝተሰርሐ ማለት እዩ ስለዚ ልዩነቱ እዩ ብናይ ብሄራዊ ባንኪ ከዓኒ ፅባሕ ወሲኹ ቀኒሱ ንዝብል ሓቢርና ክንርአና ቀፂልና ንሪኦ ከዓኒ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ኣብ ካናዳ ትርከቡ ደቂ ዓበይቲ ወይ ዋጋ ወርቂ በዓል 21 ካራት ናይ ሓንቲ ግራም ወርቂ ብ177 ናይ ካናዳ ዶላር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ሃገረ ኣውስትራልያ ትርከቡ ደቂ ዓበይቲ ወይ ናይ ሓንቲ ግራም ወርቂ በዓል ኣብ ኣውስትራልያ ናይ 21 ካራት ንሓንቲ ግራም ወርቂ ብ179 ናይ ኣውስትራልያ ዶላር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ኣብ መጨረሻ ንሪኦ ኣብ ሃገረ ጀርመን ትርከቡ ማለት እዩ ኣብ ጀርመን ናይ ሓንቲ ግራም ወርቂ በዓል 21 ካራት ብ111 ናይ ጀርመን ቅርሺ ማለት እዩ ያው ናይ ጀርመን ሕዚ ኣብዚ መፅኡ ክንደይ እዩ እንተልኩምኒ ብብላክ ማርኬት እስካብ 216 እዩ ብባንክ ከዓኒ እስካብ 184 እዩ ማለት እዩ ስለዚ ክብራት ኣሕዋተይ ያው ብዓድኹም ኣብ ጀርመን ብ111 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ኣብ ሃገረ ጀርመን ዘሎ ንስኻትኩም ከ ብክንደይ ገዚእኹሞ ንዝብል ኣብ ኮሜንት ተፃሓፉ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ብሃገራቱ ከምዚ መስል ነይሩ እንታይ ሓሳብ ርእይቶ ኣለኩም ንዝብል ከዓ ኣብ ኮሜንት ተፃሓፉለይ ቀፃሊ ቪድዮ እንታይ ክሰርሐልኩም ንዝብል እውን ፀሓፉለይ እስካብ ቪድዮ ፍፃመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ ሼር ላይክ ምግባር ከይርሳዕ ደቂ ዓበይቲ ዋይ ተሰናይ ብጣዕሚ ዝፈትወኩም ባይ ባይ أرقص
ستي عجو ملمع انت